Assalamu alaikum. Wa alaikum assalam wa rahmatullah. Khoi sahab, tu shu umras asit khidmat safar asit. Bilkul janab, hoy bhai. Janab, asus tumento me tu Srinagar pat Delhi ta, Delhi pat Jeddah ta. Ha. Kyu thru safar? Sahal ta aasan, khuda wa taala ko sahal ta aasan. Sun service mutabik kya shu tu bana? Satha us join shukr gozar. Yatmandan dan aise God log sab God log khan chante prat paanch cheez facility the swasthi khan chan kis mamlaat asme khan chan kis mamlaat asme dan bachos na gairi khavan tyut ke yut me yeti banyo to laundry system kyut rod palo was chhalne na palo chhalno ta tha jo behtareen kismat ye palo chhalne was tyut neemet chhalim ka objection aayi na tak ke toy ka کہاں پوائنٹ پانی طرف بنن کہ یس اس مطلب برونٹ کن یا کہاں کمی روز اس سدھارنے کوشش کمی چھن کوئی قسم انشاءاللہ رحمان توہی نیت گیسے نہ آسن اس گائیڈ اچھا یہ مندن پتی نت روزن چھ نفر سنت زیادہ خیال کیا جی اوتر کرم تے میں پانس تے اکی جائے ساتے توہی تو نہ بغیر یا میں خاندان نی تو سو یہ تھا توہی تو لو سو کرو کہ کیا جی اچھا میں ونتو تو یت گروپس من گو اس اک چیز کہ واریا کیاز کی صحت چ انسانس آسان صحت بگڑو بالکل یت من پے اس ہسپٹلائز کرن واریا تے مریض بالکل بوکس سوسیت بوکس بو تمن نہ ہس تو پے بو سوئی سوئی می اوس پان اس کی دو ایتھے ایشا اشتالے او اشکالے او گو پان زاک می برو برو گوڈ سوئی پات کام درایا یا نہ درایا مگر سوال چھو کہ ژٕ اکھ سۭتۍ برونٛٹھ برونٛٹھ اوسُکھ مےٚ بہٕ ہیٚکہٕ نہٕ ؤنِتھ بہٕ چھُس شُکُر گُزار چون زیادٕ مٔزیٖد کیٛاہ چھُو تُہۍ اَمہِ وَرٲے دِوان میسیج اگر اَسہِ سۭتۍ کانٛہہ یی خٲج صٲب تٔمِس ما چھِ کانٛہہ پرٛابلِم تٔمِس کَمِچ پرٛابلِم گژھِ ییٚلہِ نہٕ مےٚ ہِیَس بٔڑس گٔے پرٛابلِم تٔمِس کۄس پرٛابلِم گژھِ اچھا اَہن سا کۄس پرٛابلِم گژھِ چلو شُکریہ مہربٲنی شُکُر سَنان